مسكينة ويدستان الله يا سندي أنت مصعودي ومعتمدي يا حبيب الله يا سندي أنت مصعودي ومعتمدي سيابطل درسو عجيب بتو لولي مساله لقاك بتو دمث مروا زماو بتو لبني عديسال كلام دبتو لولي ፀሐይ ጨረቃን በልተው ከዳር እስከ ዳር ዓለም አብርት በከንቱ አይሁን ልቤ የደማው ካሉበት ሳቡን ለሞት ካውድማው ምን ብታይ ድካም ያይሎ እንደ ሰው ጅባጸና አያስችልኝ ስንኩ ያመኛል ገና ልሳበኝ ኖረኝ ለሁሉ ደርሶ ፊደመ ሆኖ ክብሬነ በፍቅር መሞት ስለርሶ ፊደመ ሆኖ ክብሬነ በፍቅር መሞት ስለርሶ የረህማን እዝነት መታያ የመዳን ልኬት መስፈሪያ በአኺራ ነገ መድህኔ ያላገኝ አንቱ መሆኔ አንቢያው ሙርሰሉ ሁሉ ኡመቱ ባረከ ሲሉ በዝነቱ እኔን መርጦኝ ሲያድለኝ አንቱ አረገኝ أدعى لله دا أيها المبعوث فينا جئت بالعمر المضاع جئت شرفت المدينة مرحبا يا خير دا صباحي تدبوبي كزاكارو مناد سالو تيقو جمالو يا كسيفرونا ونفوتو نوغوها أتجي عيدنا مهرنا وها أنتو تليجي سهيلو دبتي